بخار هڻي هنڌ ڪيو آ. مهينو گذري ويو اٿس، بخار ڇڏيس ئي ڪونه ٿو. اما اهو ته چور بخار ٿيو نه. هائو هائو، سوئيون هڻائي هڻائي، ڪوڙيون گوريون کائي کائي وات ئي زهر ٿي ويو آهي. پيراڻي، ڳالهه ٻڌ. چئو، ڪا وصيت ڪرڻي اٿئي ڇا؟ اڙي، وصيت ته مرڻ وارا ڪندا آهن. مان توکي پنهنجن هٿن سان قبر ڀيڙو ڪري پوء مران. في الحال ته منهنجي مرڻ جا ڪي آثار ئي ڪونهن. بخار ۾ تپي پيو آن، پر ڀوڳن کان ڪونه ٿو مڙين. پيراڻي، تون به ته قهر پئي ٿي ڪرين نه. هاڻي ڄڻ مان مران ٿو پيو. هيء منهنجي مرڻ جي مند آهي. نه نياڻي پرڻايم، نه پٽ پرڻايم، نه پوٽا کيڏايم. ها ائين ئي مرندس. الله سائين تنهنجون سڀ اميدون پوريون ڪري پر هن نڀاڳي بخار ته توکي مرڻ جهڙو ڪري ڇڏيو آهي. ايراڻي، بخار سان ته اڄ اهڙي ملهه ٿو ڪيان جو وري مون وٽ نه ايندو. ٻيلي بخار ڪو ماڻهو ته ڪونهي ها جنهن سان تون جهيڙو ڪندين. تون اڄ ڏس ته ڪيئن ٿو بخار سان ڏاڏاڻڪي رڳ ڪيان. هڪ منٽ به بخار نه رهندو. وري ڪهڙو ملان ۽ ڀوپو تاڙيو اٿئي؟ ڇا جو ملان، ڇا جو ڀوپو. هي چور بخار آ. ڌاڳو هڻي ڏاتو هنڪرائي اچي منهنجي ڏونري ۾ ٻڌ. پوء ڏس ته بخار ڪيئن ٿو ڇڏي. ابا ڏي خبر بخار ڪو گهٽيو اٿس؟ ها بابا الائي گهٽ ٿيو اٿس پهريون ته مچ پيو وري مچ. نظر لڳي ٿس، صدقو ڪڍيس. ها بابا، لڳي ائين ٿو، ڪنهن جي نظر لڳي آهي. اما، 12 والن جو جوڙو پائي جو گهمندو وتندو ته نظر نه لڳندس ٻيو ڇا ٿيندس. ادا، تون درگاهه تي وڃ ڪارو ڌاڳو پائي ڇڏ، ڏسون ته پوء ڪنهن جي ٿي نظر لڳي. اما نوران، ناظرو به ڪو ٺاهوڪو ناظرو پڻ پيو اٿس. صبح چڱو ڀلو کلندو ٻاهر ويو آ، موٽيو آ ته مچ ٿو ٻريس. ادا مون کي اهو ٻڌاء ته اڄ تنهنجي منهن ڪير ڪير پيو ته مان انهن جون کڙيون کڻي چلهه ۾ وجهان. نه نه ڪير به منهن ڪونه پيو آ ۽ جيڪو به منهن پيو آ، جنهن به مون کي بخار ڏنو آ، اڄ کان پوء ان گهٽي مان به ڪونه لنگهندس مان. ها. اڙي ابا تون نالو ته کڻ، مرد آهي ڪا زائفان آهي، ان ڪار زباني کان اسان به ته لڙي لنگهون نه. بابا مون کي ڪنهن جي به نظر ناهي لڳي، ڏس مان ٺيڪ آهيان. ادا هي تون ٺيڪ آهين، ڪير آهي اهو جنهن جي مٿان ڪک ٿو رکين؟ مان ڪنهن جي مٿان ڪک رکندس؟ نه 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 مان ڪنهن جي مٿان ڪک ڇو رکندس؟ مون کي ته سوچي سوچي بخار ٿيو آ. ڇا ٿو سوچين؟ تنهنجا ڪهڙا ٻيڙا پيا ٿا هلن سمنڊ ۾ جو تنهنجو ٻيڙو ٻڏندو ۽ انهي لاء ٿو سوچين؟ بابا مان ته رڳو بابي بچل خان جي عزت لاء ٿو سوچان جنهن مون کي پٽن وانگر پاليو آ پر مان ڪڏهن به سرسي ڪري ڪونه سگهيو آهيان. قبول خان تون ڀلي اڏامندو اچ، آئون به تنهنجو پيء آهيان، ڳالهه به تون اها ٿو ڪرين نه؟ ها سائين، توکي بچل خان جي عزت جو وڏو الڪو ٿي پيو آهي، ان ڪري اهو بخار اڀري پيو اٿئي. بچل خان جي عزت جي ڳالهه ٿو ڪرين، مون کي سڀ خبر آ ته ڪنهن مهل ڪهڙي گهٽيء مان لنگهندو آهين. امان نوران، قبول خان جون اکيون ٻيو ڪجهه پيون ٻڌائين. الله هن بيماري کان بچائيس، نه ته بچل خان هاڻ وڃي ملهون پاڻ وڙهي. ڳالهه ته بابو سمجهي ويو آ. سڳ به مون سان ساڻ آهي. اڄ ئي امانت وڃي مالڪياڻي کي موٽائي ڏيان ته ڪو سک جو ساهه کڻان. اڙي هيڏي ڳالهه ٻڌ. نياڻي جي سامهون ڪجهه ڪونه پڇندومانء. اهو ته توکان مان پنهنجي منهن پڇندم. بابا ڪا ڳالهه ڪانهي ڪا، مان اتان ڪٿي وڃان، صبح به ابو بچل اتان ڪٿي ڪونه هو. بچل پٽ صبح هتي آيو هو. هتي آيو؟ خير ۾ آيو؟ چوي پيو ته قبول جي لاء ڇوڪري ڳولي اٿم، ان جي شادي ٿو ڪرايان. نه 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 منهنجي شادي نه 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 منهنجي شادي جو سوچيو به نه، مان شادي نه ڪندس. مان رڳو مل وڙهندو سائين مل ها. چئي ڇا ٿو؟ قادن ماء، تون ته رلين مان واندي ناهين، سڄو ڏينهن سوئي ڌاڳو هٿ ۾ اٿئي. قادن جا پيء، پنهنجي پٽ قادن جي لائون جي رلي ٿي ٺاهيان. ضرور پٽ پرڻائيندس ته خالي کٽ تي ته ڪنوار کي هاڻي ڪونه ويهاريندو نه. سکڻن هٿن تي وهانء ڪنداسين ڇا؟ مون وٽ ته دوا جي لاء به پيسا ڪونهن ۽ تون قادن جي شادي جا خواب پئي ڏسين. خواب ڪيئن نه ڏسان، جوان مڱ ويٺل آهيس، اها ڪيڏانهن ويندي؟ هاڻي هن جا مائٽ اسان جي اڻ هوند سان ته ٻڌل ناهن نه. انهن نياپو ڪيو آهي ته شادي سنڀرايو قادن کي. جيڪڏهن نياپو ڪيو اٿن ته انهن جي مائٽن کي مان ته ڏيڻو آهي نه. ٻانڌن جي ماري کان موٽي ايندو ته ڪجهه ڏوڪڙ آڻيندو. ٻي به ڪا پٽ سٽ ڪبي ۽ ڦنڊر به اوڌر تي ملي ويندي. باقي چانور، گيهه ۽ وکر ڀائو بچل کي چونداسين هو کڻائي ڏيندو. اهي پاهت مون ئي ڏئي ڇڏينداسين. ائين ئي ڪرڻو پوندو قادن پيء، ٻيو ڪو چارو نظر نٿو اچي. منهنجو الله ڪندو ته قادن به ڪيچ ڪمائي ايندو. نياڻي لاء به ٻه ٽي وڳا وٺي ٽاري ڇڏيندس. ولڻ ۾ ته ڪو سوجهرو ئي ناهي. اما، ادا ولڻ کي گهرجي ته روز ڌوتل جوڙو پائي سڄي ڳوٺ ۾ گهمجي. ولڻ ڪنهن به ڪم جو ناهي منهنجي اما. ولڻ ۾ لڇڻ هجي ها ته قادن جي سائيڪل ۽ ڪهاڙي، اڏو، گينو کنيون روز سائيڪل تي ڦيري ڪيون اچي ها. کامن بابت کوڙ مڇي ٿي مري. ولڻ کي نه ڪمائڻو هجي ها ته قادن سان گڏ ٻانڌن تي هليو وڃي ها ۽ هونء به هڪ کان ٻن جي ڪمائي گهر ۾ اچي ها. اها سوچ غيرت وارن پٽن ۾ ٿيندي آهي، جيڪي پوڙهن پيء ماء جي ڪلهن جو بار پنهنجن ڪلهن تي کڻندا آهن. انڌو ته ناهي ولڻ، هيء جوان ڀيڻ نظر نٿي اچيس. تون ۽ مان هن عمر ۾ پورهيو ڪري نياڻي اٿارينداسين. قادر ماء، جيڪڏهن هن کي سمجهه ۾ نٿي اچي ته ان کي تون ئي کڻي سمجهائيس. جوان پٽ آهي، مون کي هڪ بيماريء تنگ ڪيو آهي، ٻيو نه ولڻ سور ڏنا آهن. جوان پٽ کي سمجهائيندي به مون کي لڄ ٿي اچي. مان روز سمجهايانس ٿي. مون کي چئي ٿو، روز ڪڙي کڻي نڪران ته ٿو، ٻيو ڀلا ڇا ڪيان؟ اڙي اڪيلي ماڻهو کان به ڪا ڪڙهيء سان مڇي مرندي آهي ڇا؟ چئينس ته قادر نه ڏي، ٻانڌن تي وڃي. بابا، ٻانڌن تي ادا ولڻ به ڪونه ويندو. اهو واهن مان سنهي مڇي ماريندو. الائي ڇا ٿو مري، ڇا ٿو ڪري، ظاهر ته ڪونه ٿو ٿئي. اهڙي مڇي ته روز ٻانڌن تان ٻڌي اچي وڪڻي ته ڀلو. بابا، توهان ته گهڻو ڪجهه ٿا سوچو، پر ادا ولڻ کي ڪمائڻو ته آهي ئي ڪونه. نه ڪمائي منهنجي امان، ائين ئي ڪنوارو ڌڪا کائيندو اتي. ڪير نڪمي کي سڱ ڏيندو؟ ايڏي نه سوچ رکو. الله ايمان ڏيندس. ڏسجو ته اهو ولڻ ڪيئن ٿو ڪمائي. ها اما، تون ادا ولڻ جي ڪمائي ۾ جهومر جوڙا ئي پائجانء. بس ادا قادن ئي آهي، جيڪو رات ڏينهن گهر جي لاء ڪمائيندو آهي.